يقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أعلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما كانوا تعملون تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون صدق الله العظيم. ये थे हाफिज मोहम्मद उमैर अजमल। इसके बाद मैं दावत दूंगा हाफिज मोहम्मद बुरहान जवेद को कि उसके हाफिज मोहम्मद बुरहान जवेद।